ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيىسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن پروگرامما رىياسەتچىسى بەختىيار ئۆمەر. ئەزىز كۆرۈرمەنلىرىمىزنىڭكى سۆھبەتنى كۆرۈش جەريانىدا قانىلىمىزغا ئەزا بولۇشنى ۋە ھەمبەھىرلىشىشنى ئۇنتۇپ قالماسلىقىنى ئۈمىد قىلىمىز. 2022-يىلنى ئاخىرلاشتۇرۇپ، 2023-يىلغا قەدەم قويۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز. 2022-يىلى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلار مەسىلىسىدە زور داۋالغۇشلار يۈز بەرگەن يىل بولدى. گەرچە بۇ يىل رۇسىيەنىڭ ئۇكرائىناگە قىلغان تاجاۋۇزى سەۋەبىدىن دۇنيانىڭ دىققەت ئېتىبارى ئۇكرائىنا كىرىزىسىگە مەركەزلەشكەن بولسىمۇ، ئەمما شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسى يەنىلا خەلقئارادا ئاساسلىق كۈن تەرتىپلەرنىڭ بىرى بولۇپ كەلدى. 2022-يىلى كەلگەندىن بۇيان، ئىرلاندىيە، فرانسىيە، ياۋروپا پارلامېنتى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى قوبۇل قىلىپ، مەخسۇس قارار قوبۇل قىلدى. ياپونىيە ئاۋام پالاتاسى ۋە كېڭەش پالاتاسىمۇ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ئەھۋالى ھەققىدە ئارقا-ئارقىدىن ئىككى قېتىم مەخسۇس قارار قوبۇل قىلدى. مەيلى بۇ يىل چاقىرىلغان ب د ت ئومۇمىي يىغىنىدا، ب د ت بىخەتەرلىك كېڭىشى يىغىنىدا، شۇنداقلا ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشى يىغىنىدا، ناتو ۋە 7G يىغىنلىرىدا بولسۇن، ئۇيغۇرلار مەسىلىسى كۆپ قېتىم تىلغا ئېلىندى. بۇ يىل 31-ئاۋغۇست كۈنى ب د ت كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقى تەرىپىدىن ئۇيغۇر ۋەزىيىتى ھەققىدە مەخسۇس دوكلات ئېلان قىلىندى. ب د ت دە ئۇيغۇرلارنى قوللايدىغان دۆلەتلەرنىڭ سانى ئۈزلۈكسىز ئاشتى. بۇ يىل جەنۋەدە چاقىرىلغان ب د ت كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-نۆۋەتلىك ئومۇمىي يىغىنىدا 48 دۆلەت خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىنى ئەيىبلەپ، بىرلەشمە بايانات ئېلان قىلدى. ئارقىدىنلا ب د ت نىڭكى نيۇ يوركتىكى مەركىزىدە تۈركىيەنىمۇ ئۆز ئىچىگە ئالغان 50تىن ئارتۇق دۆلەت ئۇيغۇرلارنى قوللاپ، بىرلەشمە بايانات ئېلان قىلغان بولدى. يېڭى يىل يېقىنلاپ كېلىۋاتقاندا، ياۋروپا پارلامېنتى 24-نويابىر ئۈرۈمچى ئوت پاجىئەسى ھەققىدە جىددىي قارار قوبۇل قىلدى. ئامېرىكىدا بولسا بۇ يىل 6-ئايدىن بۇيان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى جىددىي شەكىلدە ئىجرا قىلىنىۋاتىدۇ. بۇ يىل يەنە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇن لايىھىسى ئامېرىكا دۆلەت مەجلىسى تەرىپىدىن ماقۇللاندى. يەنە ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك بىر قانچە قانۇن لايىھىسى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مۇزاكىرە باسقۇچىدا تۇرماقتا. ئۇنداقتا مۇتەخەسسىسلىرىمىز بۇ يىل ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك يۇقىرىقىدەك ھادىسىلەرگە قانداق باھا بېرىدۇ؟ بۇ ھەقتە ئۇلارنىڭ كۆز قاراشلىرىنى ئېلىش ئۈچۈن بۈگۈنكى سۆھبىتىمىزگە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىنى تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى، پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ھەمدە ئەركىن ئەكرەم ئەپەندى، سىز بىر تەتقىقاتچى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى بولۇش سۈپىتىڭىز بىلەن ئۇيغۇر داۋاسىنىڭ 2022-يىللىق ئومۇمىي يۈزلىنىشىگە قانداق بىر باھا بېرىسىز؟ ئالدى بىلەن بۇ توغرىلىق توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. خوش، بۇ داۋانى خەلقئارالاشتۇرۇش بۇ پائالىيەتنىڭكى ئەڭ مۇھىم بىر مەسىلىسى. 2018دىن باشلىغان ۋە 2022-يىلغىچە بۇ داۋام قىلغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ۋە بۇ باسقۇچتا ئاساسەن مۇشۇ سىياسىي، قانۇنىي ۋە دىپلوماسىي دېگەندەك مۇشۇ پائالىيەتلەرنى كۆپرەك ئېلىپ بارىدىغان. ۋە شۇنداقلا بۇ خەلقئارا ۋەزىيەتمۇ غەرب بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ زىددىيەتلەر تۈپەيلى بۇ داۋاغا بىر ئۇيغۇن بىر ۋەزىيەتنى ياراتتى. ئەمما ئەۋۋەل سىز دېگەندەك خەلقئارادا باشقا كۈن تەرتىپلەرمۇ بار. يەنى بۇ ئۇكرائىنا ئۇرۇشى بولسۇن ۋە بۇ ۋىرۇستىن تۈپەيلى نۇرغۇن بۇ ئىقتىسادقا، تىجارەتكە بەرگەن زىيانلار، ئىشلەپچىقىرىش زەنجىرى بىلەن تەمىنلەش زەنجىرىنىڭكى ئۈزۈلۈپ كېتىشى دېگەندەك. پۈتۈن دۇنيادا بىر ئىقتىسادىي ۋە فىنانس مەسىلىسى بار. بۇنداق ھالدا شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارانىڭكى سىياسىي مەركەزدە يېڭى ئورۇننى ئېلىشقا داۋام قىلىدۇ. بۇ يەردە ئەگەردە بىر خاتىرىلەپ ماڭىدىغان بولساق، مىسالغا، بۇ خىتاينىڭكى قىشلىق ئولىمپىياتىغا قارشى 2022-يىلنىڭ بېشىدىن ئېتىبارەن خىتاينىڭكى بۇ ئولىمپىيات ھەرىكىتىگە قارشى نۇرغۇن دۆلەتلەر سىياسىي ۋە دىپلوماسىي جەھەتتە بىر بايكوت قىلدى. بۇ مانا شۇ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان زۇلۇم ۋە شۇنداقلا بۇ زۇلۇمنىڭ ئىسمى ھازىر ئىرقىي قىرغىنچىلىق. مۇشۇلارغا قارىتا ئېلىنغان بىر ئامبارگو ئىدى. يەنە خىتاي بۇنىڭغا مىڭ چۈشەندۈرۈش بەرسىمۇ، يەنىلا مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە چىقىشقا ۋە سىياسىي مەركەزدە يەر ئېلىشقىمۇ بىر پايدىلىق بولىدۇ. يەنى خىتاينىڭكى تەنقىدى بىلەن بولسىمۇ. يەنە مۇشۇ 22-يىلنىڭ 1-ئايدا فرانسىيەنىڭكى مەجلىسىندە ئۇيغۇرلار ھەققىدە بىر قارار ئېلىندى. يەنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىنىۋاتقانلىقىنى ۋە بۇنى توساش كېرەك بولغانلىقىغىمۇ بۇنداق بىر قارارلار ئېلىنغاننى كۆردۇق. 5-ئايدا بىز ھەممىمىز بىلگەن بۇ ساقچى ھۆججىتى دېگەن نەرسە ئوتتۇرىغا چىقتى. ۋە بۇ چىقىشى بىلەن شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنىڭ ھەقىقىي تەرىپىنىمۇ دۇنياغا كۆرسەتكەن بولدى. يەنىلا مۇشۇ 5-ئاينىڭ ئاخىرلىرىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارى باچېلېتنىڭ خىتاي زىيارىتى ۋە شۇنداقلا شەرقىي تۈركىستان زىيارىتى باردى. بۇ يەردە بىر ھەپتىلىك بىر زىيارەت بولدى. ئەسلىدە بىر قايتىپ كەلگەندىن كېيىن بىر دوكلات يېزىلاتتى. ئەمما بۇ دوكلات 8-ئاينىڭ ئاخىرقى كۈنىدە ئۇنىڭدىن كېيىن ئېلان قىلالىدى. ئۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرەپتىن ئېلان قىلىنغان دوكلات، ئۇنىڭكى سىياسىي ئەھمىيىتى ناھايىتى يۇقىرىدى. شۇنىڭغا بۇ دوكلاتمۇ ئەھمىيەتلىك بىر دوكلات. بۇ 6-ئايدا ياۋروپا پارلامېنتوسىمۇ مۇشۇ خىتايدىكى، يەنى شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەپچىقارغان مالنى توساش ۋە بۇنىڭغا جازا بېرىش مەسىلىسى ھەققىدىمۇ بىر قارارنامە ئالغانتى. يەنى 503 ئاۋاز بىلەن، يۇقىرى بىر ئاۋاز بىلەن بۇ قارارنامىنى ئۆتكەزگەن بولدى. 6-ئايدىن ئېتىبارەن مۇشۇ ئامېرىكا تىجارەت مىنىستىرلىقىمۇ شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقارغان ماللارغا قارشى بىر تەدبىر ئېلىش، توساق ۋە مەنئى قىلىش دېگەندەك بىر قارارنى ئىجرا قىلىشقا باشلىغان بولدى. 8-ئايدا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى يۈكسەك كومىسسارلىقىنىڭ بىر مۇتەخەسسىسى، يەنى تومويا ئوبوكاتا دېگەن بىر تەتقىقاتچى، يەنى مۇستەقىل تەتقىقاتچى، شەرقىي تۈركىستاندا ياشانىۋاتقان بۇ زۇلۇمنىڭ زامانىۋى بىر قۇللۇق سىستېما داۋام بولغانلىقىنى ۋە مۇشۇ مەيلى ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بولسۇن، مەيلى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بولسۇن، ئوتتۇرىغا قويغان بەزى دوكلاتتىكى بۇ زۇلۇملارنىڭ ھەممىسىنىڭ بارلىقىنىمۇ بىر دوكلات بىلەنمۇ ئېلان قىلغان بولدى. يەنە بۇ 8-ئايلاردا مۇشۇ ئارژانتىنا دۆلىتىنىڭكى مەھكىمىگە مۇشۇ URCHP بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتاي ئۆزىنىڭكى مۇشۇ ئادۋوكات بىلەن بىرلىكتە بۇ يەرگىمۇ بىر ئەرز سۇنغان بولدى. يەنى ئەۋەقى دېگەن پۈتۈن مۇشۇ دوكلاتلارغا قاراپ، بۇ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارىتا ئېلىنىپ بارغان بۇ ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بۇ جىنايەتنى ھېلىقى قانۇن جەھەتتىن، سوت جەھەتتىن جازالاندۇرۇش مەسىلىسى ئوتتۇرىغا چىققان بولدى. 9-ئايدا كانادانىڭكى بۇ چەت ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك مىنىستىرلىقىمۇ بىر دوكلات ئېلان قىلىپ، شەرقىي تۈركىستاندا ياشانىۋاتقان بۇ خىل ئىنسان ھەقلىرىگە خىلاپ بولغان ئەھۋاللارنى بىر دوكلات بىلەن، بىر بەياننامە بىلەن ئېلان قىلغان بولدى. گەرچە خىتاي بۇنىڭغا چىڭ قاتتىق چىقسىمۇ، بۇ خىتاينىڭكى مەقسىتى، خىتاي مەقسىتىگە ئېرىشەلمىدى. بۇ 8-ئاينىڭ 31دە ئېلان قىلغان دوكلاتقا قارشى خىتايمۇ بۇنى يالغان بىر دوكلات بولغانلىقىنى، راستچىل بولمىغانلىقىنى، بەزى مەسىلىلەرنى بۇرمىلاپ قىلغانلىقىنى بىر ئېلان قىلغان بولدى، ئەمما بۇنىڭغىمۇ جىق ئادەم بەك ئىشىنىپ كەتمىدى. 9-ئاي كەلگەن چاغدا مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى 40 مۇتەخەسسىسلەرنىڭكى ياكى خىزمەتچىلەرنىڭكى بىرلىكتە ئېلىپ بارغان بىر تەتقىقاتقا بىنائەن، شەرقىي تۈركىستاندا ئىنسان ھەقلىرى بۇ دەپسەندە قىلىنغان ئەھۋالغا قارىتا بىر يىغىن، يەنى كەڭ كۆلەمدە بىر يىغىن ئېلان، نېمە قىلىشىنى ئېلان قىلغان بولدى. يەنە بۇ 10-ئايدا ھەممىمىز بىلگەندەك، بۇ ئىنسان ھەقلىرى كومىتېتىنىڭكى 47 ئەزادىن تەشكىل تاپقان بۇ كومىتېتنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسان ھەقلىرى ئەھۋالى ھەققىدە بىر مۇزاكىرە ئېلىپ بارايلى دېگەن مەسىلىدە بىر قارارنامە ئېلىشقا توغرا كەلدى. ئەمما بۇ يەردە بۇ 17 دۆلەتنىڭكى قوشۇلۇشى ۋە 19 دۆلەتنىڭ قارشى چىقىشى بىلەن يېرىم ساننى ئالالمىغاچقا، بۇ ئەمەللەشەلمىدى بۇ يەردە. ئەمدى يىلنىڭ ئاخىرسىغا كەلگەن چاغدا ژاپونىيەنىڭكى مەجلىسىدىمۇ مۇشۇ شەرقىي تۈركىستان، تىبەت، موڭغۇلىستان ۋە شۇنداقلا خوڭكوڭنىڭكى ئىنسان ھەقلىرى دەپسەندە قىلىنغان مەسىلىسى ھەققىدىمۇ بىر بەياننامىنى ئېلان قىلغان بولدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئەسلىندە بۇ داۋانىڭكى دۇنيانىڭكى كۈن تەرتىپتە ھازىرغىچە تېخى يېرى بولغانلىقىنى كۆرسىتىدۇ بۇنى. ھەمدە داۋانىڭ قانچىلىك بىر ئۆمرى قانچىلىك كۈچلۈك بولغانلىقىنى، تەسىرىنىڭ قانچىلىك كۈچلۈك بولغانلىقىنى 2022-يىلدا بۇنى كۆرسەتكەن بولدى. خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى. ئەمدى گەرچە 2022-يىلى ئۇيغۇرلار مەسىلىسىدە خىتايغا قارىتا خەلقئارالىق بېسىم سىز دېگەندەك زور دەرىجىدە ئاشتى. ئەمما شى جىنپىڭ باشچىلىقىدىكى خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىدە بىر يۇمشاش ياكى بىر ئۆزگىرىش بولغىنىنى ھېچ كۆرگىلى بولمايۋاتىدۇ. ھەم بارغانسېرى چىڭىتىپ، شۇ كونا سىياسەتتە ماڭىدىغانلىقىنى تەشۋىق قىلىۋاتىدۇ. بۇ جەھەتتە خىتاينى جاسارەتلەندۈرۈۋاتقان بىر ئامىل بارمۇ؟ ئۇ بولسا نېمە؟ بۇ توغرىلىقمۇ چۈشەنچىڭىزنى دەپ ئۆتكەن بولسىڭىز رەھمەت. رەھمەت. بىرىنچىسى، بۇ شى جىنپىڭ پۈتۈن ھوقۇقنى قولىغا ئالغاچقا، بۇندىن ئەۋۋەلكى ئىككىنچى قېتىملىق ھاكىمىيەتنى قولىغا چۈشۈرگەن ۋاقتىدا بۇ ھوقۇقلارنى ھەممىنى ئېلىپ بولغان. يەنى پارتىيە ھوقۇقى، ھەربىي ھوقۇقى، ئۇنىڭدىن كېيىن دۆلەت رەئىسى ھوقۇقلىرى، ئۇنىڭدىن كېيىن بۇ مىللىي خەۋپسىزلىك كونسېيىنىڭكى باشلىقى بولۇشى ۋە شۇنداقلا ئاخباراتقا، يەنى ئىستىخبارات مەسىلىسىگىمۇ بىۋاسىتە قول تىقالايدىغان بولغان. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ قوراللىق ساقچى تەشكىلاتىنىمۇ ئۆزىگە باغلىغان بولدى. ئۇنىڭدىن باشقا، ئىسلاھاتنى ئېلىپ بېرىش ئىشخانا دېگەن بىر ئىشخانا بار. ئىشخانا مەركەزدە كىچىك تۇيۇلغان بىلەن بۇلارنىڭ ھوقۇقى بەك چوڭ. يەنى مەركەزدىن ئەڭ تۆۋەن كەنت، شەھەرلەرگىچە مۇشۇ ھوقۇقى بولغان بىر نېمە، بىر ئىشخانا. يەنى مۇنداق دەپ كەلگەن چاغدا، ئاۋۇ دىكتاتورلار ھوقۇقنى قولىغا تۇتقاندىن كېيىن ھەم ھېچنېمىنى تونۇمايدىغان، ئۆزىگىلا ئىشىنىدىغان بىر خىل ئۆزىگە بولغان ئىشەنچى كۈچلەنگەن بىر ئەھۋال پەيدا بولىدۇ. بۇ ئەھۋالدا بىر جاسارەت ئالغان بولىدۇ. ئىككىنچىسى ئەمدى بۇ ئىقتىساد ۋە تىجارەت مەسىلىسى. يەنى بۇ خىتاينىڭ بازىرى يامان چوڭ. دۇنيا نوپۇسىنىڭكى بەشتە بىرىنىڭ تەشكىل قىلغان بىر بازار بۇ. ھەر قانداق بىر كاپىتالىست بولسۇن، ئوقەتچى بولسۇن، بۇ بازاردىن قۇتۇلالمايدۇ ئەمدى. يەنى بۇ بازاردىن پۇل تېپىشنىڭكى ئارزۇسى بولىدۇ. شۇنىڭغا بۇ بازار بىلەن نۇرغۇن دۆلەتلەرنىڭكى دىققىتىنى ئۆزىگە تارتالايدۇ ۋە بەزەندە گەپنى يېگۈزەلەيدۇ ئۇلارغا. بۇنىڭ بىلەن بىرلىكتە تىجارەت مەسىلىسى بار. مىسالغا، ئامېرىكا خىتاي ئارىسىدىكى تىجارەتنىڭ سومى 700 نەچچە مىليارد دوللار. ياۋروپا بىرلىكى بىلەن خىتاينىڭ ئارىسىدا 800 مىلياردتىن كۆپ. يەنى بۇنداق بىر يۈكسەك رەقەملىك بىر تىجارىي مۇناسىۋىتى بولغاچقا، خىتاي مۇشۇ مۇناسىۋەتتىن پايدىلىنىپ، ئۇ دۆلەتلەرگە تەھدىت سالالايدۇ. يەنى ماڭا قارشى چىقساڭ، مەن بۇ تىجارەتنى مانداق قىلىمەن يادا ئانداق قىلىمەن دەيدىغان بىر گېپىنى چىقىرالايدۇ. دۆلەتلەرمۇ، بولۇپمۇ ماۋۇ بىر ئىككى يىلدىن بېرى ئىقتىساد، فىنانس جەھەتتىن، تىجارەت جەھەتتىن ناچارلاشقان بىر دۇنيا بار ھازىر. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى بۇ بەرگەن ئىمتىيازدىن قۇتۇلۇشمۇ بەك ئاسان توختىمايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇنىڭ يېنىدا خىتاينىڭكى قورال جەھەتتىكى تەرەققىياتلار بار. بۇنىڭدىن باشقا يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بار. ئۇ يەردىمۇ شۇ 80دەك دۆلەتنى ھازىر ئۆزىگە يىغىۋالغان بولدى. بۇنىڭدىن باشقا، مۇشۇ غەرب دۆلەتتىن باشقا ھەممىسى خىتاينى قوللايدىغان بىر ۋەزىيەت شەكىللەندى. پۈتۈن مۇشۇ ئەھۋاللار خىتاينىڭ، يەنى شى جىنپىڭنىڭ جاسارىتىنى قازاندۇرغان بولىدۇ. پەقەت ماۋۇ بىر يىلدىن بېرى، بولۇپمۇ كېيىنكى ئايلاردا، مۇشۇ يىلنىڭ كېيىنكى ئايلاردا خىتاينىڭ ئىقتىسادىمۇ ناچارلاشقانلىقىنى كۆرۈۋاتىمىز. تاشقى سىياسەتنىڭ رەقەملىرىمۇ ئازىيىۋاتىدۇ. ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى تېزلىقىمۇ ئاستىلىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ ئىقتىساد ناچارلاشقاچقا، نۇرغۇن ئىشسىزلىكلەر پەيدا بولۇۋاتىدۇ. بۇ مەسىلىلەر بىلەن بىرلىكتە خىتاينىڭكى كوۋىد، يەنى نۆل كوۋىد سىياسىتىمۇ خىتاينىڭكى ئىقتىسادىغا، جەمئىيەتكىمۇ نۇرغۇن زىيان بەردى. پۈتۈن مۇشۇ مەنپىي ئەھۋاللار شى جىنپىڭنىڭكى ئۆزىگە بولغان بۇ ئىشەنچلىكنىمۇ ئاجىزلاشتۇرىدۇ. ئاجىزلاشتۇرغاچقا، كېيىنكى ئايلاردا سىياسىتىنى ئۆزگەرتكەن بولدى. ئۈرۈمچىدە بۇ بىناغا ئوت كېتىپ ياشانغان بىر پاجىئەدىن كېيىن، خىتاينىڭكى يالغۇزلا ئۈرۈمچى ئەمەس، خىتاينىڭكى نۇرغۇن يەرلەردە نامايىش بولۇپ كەتتى، چەت ئەلدىمۇ بولۇپ كەتتى. شۇنىڭغا شى جىنپىڭ ھازىر سىياسەتنى ئازراق ئۆزگەرتىۋاتىدۇ. ئەمما بۇ ئۆزگەرتىش شەرقىي تۈركىستانغا قارىتىلغان سىياسەتنىڭ يۇمشىيىشى ئەمەس. يالغۇزلا بىر تاكتىك، بىر ئىجرائات، بىر سىياسەتتۇر بۇ. چۈنكى شەرقىي تۈركىستاندا نۇرغۇن ئىنسانلار ئۆلۈۋاتقانلىقىنى ۋە ئۇنىڭدىمۇ نەچچە يۈز ئىنسانلار كېسەل بولۇپ ساقىيىۋاتقانلىقى يادا ئەمدى تېخى كېسەل داۋالاۋاتقان ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. ۋە شۇنداقلا خىتاينىڭكى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى ئۈرۈمچى ھۆكۈمىتىنىڭكى بەرگەن رەقەملەرگە قارايدىغان بولساق، ھازىر مۇشۇ كېيىنكى نەچچە كۈندىن بېرى شەرقىي تۈركىستاندا كېسەل يوق، ۋىرۇس يوق دەيدۇ. يەنىلا كېلىپ مۇشۇ قىشلىق تۇرىزم دەپ يەنە خىتايلارنى، ئىچكىرىدىكى خىتاينى شەرقىي تۈركىستانغا چاقىرىۋاتىدۇ. ھەممىمىز بىلىمىز، مۇشۇ 7-ئاينىڭ ئاخىرلىرىدا شەرقىي تۈركىستاننىڭكى خىلمۇ خىل يەرلەردە بۇ ۋىرۇس ئوتتۇرىغا چىقتى. ۋە بۇ كارانتىنا سىياسىتىنى ئېلىپ بارغان بولدى. بۇنىڭ سەۋەبى ئاشۇ نەچچە مىليون خىتايلار بېسىپ كىرگەچكە شەرقىي تۈركىستانغا، ۋىرۇسنىڭكى ھېلىقى بومبىدەك پارتلىغان گەپتە شەرقىي تۈركىستاندا. ئەمما بىردەمنىڭ ئىچىدىلا بۇ نۆل بولۇپ كەتتى دەيدۇ. دېمەككى، شەرقىي تۈركىستاندا بۇ تۇرىزمنى جانلاندۇرۇش، ئىقتىسادلارنى جانلاندۇرۇشنى ئاساس قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تارتىۋاتقان بۇ قىيىنچىلىقلارغا كۆڭۈل بۆلمىگەنلىكىنى كۆرسىتىدۇ. ھەمدە بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بەزى زۇلۇم سىياسىتىنىڭ بىر قىسىم نەتىجە ئالغان بىلەن تولۇق تېخى نەتىجە ئالالمىدى. شۇنىڭغا تولۇق نەتىجە ئېلىش ئۈچۈنمۇ يەنە بىر مەزگىل داۋام قىلىدۇ. ھەمدە شى جىنپىڭدەك بىرسىنىڭ ئۈچىنچى قېتىملىق پارتىيە رەئىسلىككە ئۆتۈشى ۋە كېلەر يىلنىڭ 3-ئايدا دەۋلەت رەئىسى بولۇشى يەنە شى جىنپىڭنىڭكى بۇ ئىدىيەسى بىلەن شەرقىي تۈركىستاننى يەنە باشقۇرۇپ، ئەۋەقى دېگەن قاتتىق قوللۇق سىياسىتى بىلەن، زۇلۇم سىياسىتى بىلەن يەنە باشقۇرىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بۇ 2023-يىلدىمۇ بۇ داۋام قىلىدۇ، بۇ سىياسەت دەپ ئويلايمەن. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھەم مىشەدە مېنىڭكى بىر سوئالنى سورىغۇم كېلىپ قالدى. مەسىلەن، ئالدىنقى يىلدىن باشلاپ قاراقاش تىزىملىكى، شاڭخەي تىزىملىكى، ئاندىن كېيىن بۇ يىل ئېلان قىلىنغان ساقچى ھۆججەتلىرى قاتارلىق نۇرغۇن ناھايىتى قولغا چۈشۈرۈش تەس بولغان مۇھىم ماتېرىياللار، دەلىل-ئىسپاتلار ئېلان قىلىندى. ھەم بۇنىڭكى پەقەت ئاكادېمىك تەرەپتىنلا پايدىسى بولدىمۇ ئۇيغۇر تەتقىقاتىغا ياكى ھەرقايسى دۆلەتلەرنىڭكى سىياسەت ئېلىش ھەم ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى تونۇش ھەم ئۇنىڭغا بىر تەدبىر قوللىنىش جەھەتتە قانچىلىك بىر بۇنىڭكى ئۈنۈملىرى بولدى؟ بۇنىڭغىمۇ كۆپچىلىك بەك قىزىقىدۇ دەپ قارايمەن. بۇنىڭغىمۇ بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز رەھمەت. خوش. بۇ ئاكادېمىك جەھەتتە مۇھىم نېمىلەر، دەلىل، ئىسپاتلار. نورمالدا بۇ ئىلمىي تەتقىقاتلاردا مېتودقا تاياندۇرغاچقا ئىلمىي بولىدۇ. ئەمما خىتايدا ئىلمىي بولسا بولمىسا، ھەممىسىگە بىر ئىلمىي ئىسىمنى قېتىشقا مەجبۇر قىلىدۇ. ئىلمىي يىغىن، ئىلمىي مۇھاكىمە، ئىلمىي مۇنازىرە دېگەندەك. ئەسلىندە بۇ ئەبەقى دېگەن بۇ تەتقىقات بولسۇن، بۇ مۇنازىرە بولسۇن، مۇھاكىمە بولسۇن، بۇلار شۇ ئىلمىي، ئۆزىلا ئىلمىي. چۈنكى بۇلار مېتود ئىشلىتىدۇ. مېتودنىڭكى بىرىنچى تەلىپى ئاشۇ نېمە، مەنبە. ئەگەردە بۇ مەنبە راستتىن بولىدىغان بولسا، ئاكادېمىك ساھەسىندىمۇ ناھايىتى مۇھىم بىر مالزېمە بولىدۇ، ماتېرىيال بولىدۇ. شۇنىڭغا بۇنىڭكى قىممىتى بار. بولۇپمۇ بۇنداق ھۆججەتلەرنى ئىلمىي ئادەملەرنىڭكى ئوتتۇرىغا قويۇشى ئۇنىڭكى ئىلمىيىتىنى، ئىشەنچلىكىنى تېخىمۇ كۆپەيتىدۇ. ئەمدى سىياسىي جەھەتتىن دەيدىغان بولساق، بۇ ئىلمىي تەتقىقاتنىڭكى نەتىجىسىگە ئىشىنىدۇ. غەربلىكلەرنىڭ سىياسەت بەلگىلەشتە، سىياسەتنى شەكىللەندۈرگەندە، سىياسەتنى ئىجرا قىلغان چاغدا ئۇنىڭكى تېگىدە مۇشۇنداق ئىلمىي نەرسىلەر بار. چۈنكى ئىلمىي نەرسە دېگەن، بۇ ئىلمىي تەتقىقاتلار شۇ راست نەرسىنى ئوتتۇرىغا قويۇش دېگەن گەپ. راستلىق نەرسىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، راستقا قاراپ ئېلىپ بارغان سىياسەت نەتىجە ئالغىلى بولىدۇ. شۇڭلاشقا بۇ نۇرغۇن دۆلەتلەردە، مىسالغا، بۇ ئەقىل ئامبىرى دەيدىغانلار بار. بۇلار ئاشۇنداق راست نەرسىنى ئىزدەيمىز دەپ ئىزدىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇنىۋېرسىتېتتىن كەلگەن مۇنداق ئىلمىي تەتقىقاتلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخبارات، ئىستىخباراتتىن كەلگەن مەلۇماتلار بولىدۇ. بۇ مەلۇماتلارنى ھەممىنى يىغىپ، بىر دۆلەت، ئامېرىكىنى ئاساس قىلغان چاغدا بۇ مىللىي خەۋپسىزلىك كونسېيى بار. بۇ كونسېيدا بۇلارنى ئەبەقى دېگەن كانالدىن كەلگەن مەلۇماتلارنى ھەممىسىنى سىياسەتكە قانداق ئايلاندۇرىمىز دەپ، ئۇنىڭمۇ بىر تەتقىقاتى بولىدۇ ئۇلاردىمۇ. ئاخىرى چىقارغان خۇلاسىنى ئۇنىڭدىن كېيىن دۆلەتنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدىكى قارار ئالىدىغان گۇرۇپپىلار دەپ قويايلى، ئۇلارغا ئۇنىڭدىن كېيىن سۇنىدۇ. ئۇلار ئاشۇنىڭغا قاراپ ئۇنىڭدىن كېيىن سىياسەتكە، ئۆزىنىڭ سىياسىتىنى بەلگىلەيدۇ ۋە شۇنداقلا ئېلىپ بارىدۇ. شۇنىڭغا بۇنداق ھۆججەتلەر، يەنى شەرقىي تۈركىستاندىن چىققان بۇنداق ھۆججەتلەر ھەم ئىلمىي ساھەدە، ھەم سىياسىي ساھەدە مۇھىم. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ خەلقئارادىكى ئىنسان ھەقلىرى تەشكىلاتلار بار. بۇلارمۇ مۇشۇنداق راست نەرسىگە تايىنىپ تۇرۇپ، ئەگەردە خۇلاسە چىقىرىش، نەتىجە چىقىرىش قىلمىسا، يەنى دۇنياغا مۇشۇنداق بىلدۈرمىسە، ئۇ ۋاقتىدا ئۆزلىرىمۇ قىيىن ئەھۋالدا قالىدۇ. شۇنىڭغا بۇنداق ھۆججەتلەر ھەر ساھە ئۈچۈن پايدىلىق. ئەمما خىتاي ئۈچۈن بىر مەنپىي بىر تەسىر يەتكۈزىدۇ. شۇنىڭغا خىتايلار بۇ ھۆججەتلەرگە قارشى داۋاملىق دەيدىغان گېپى، مۇشۇ خىتايغا قارشى گۇرۇپپىلارنىڭكى تۇغدۇرغان، پەيدا قىلغان بىر نەرسىلەر دەيدۇ. يەنى ھۆججەتمۇ دېمەيدۇ. بۇ شەرقىي تۈركىستاندا ھېچ بۇنداق بىر ئەھۋال بولمىغان. بۇ چەت ئەلدىكى بۆلگۈنچىلەر ۋە خىتايغا قارشى چىققان گۇرۇپپىلار بۇ يەردە ياساپ چىقارغان نەرسە. بۇلارنى قىلىۋاتقان، دەۋاتقان گەپ سۆزلەر ھەممىسى ئەسىرنىڭ يالغىنى دەيدۇ. يەنى 100 يىلنىڭ بىر يالغىنى دەيدۇ. بۇنداق ئەسىلسىز نەرسىلەرنى سۆزلەپ تۇرۇۋاتىدۇ دەيدۇ. ئەمما ئىلمىي جەھەتتە ئەۋەقە دېگەن ھۆججەتلەرگە ھازىرغىچە تېخى قارشى چىقىپ بىر تەتقىقاتىنى كۆرمىدۇق. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم ئەپەندى، سىز مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئىككىنچى باسقۇچى ئەڭ تەس، شۇنداقلا ئۇزۇنغا سوزۇلدى دېگەنتىڭىز. ئەمدى 2023-يىلغا قەدەم قويۇش ئالدىدا تۇرۇۋاتىمىز. سىزچە خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنى توسۇپ قېلىش ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى ئۇيغۇر مىللىي ھەرىكىتى بۇنىڭدىن كېيىن، يەنى كېلەركى يىلى قانداق قەدەملەرنى بېسىش كېرەك؟ بۇ توغرۇلۇقمۇ ئۆزىڭىزنىڭكى پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. خوش. بۇ لوندوندىكى سوتتىن چىققان قارارنامە بار. بىرسى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىككىنچىسى ئىنسانىيەتكە قارشى جىنايەت. بۇ خۇلاسە چىققاندىن كېيىن، يەنى قانۇنىي جەھەتتىكى بىر خۇلاسە چىققاندىن كېيىن، بۇنى ئەمدى سىياسىي جەھەتتە بۇنى يېيىشقا توغرا كېلىدۇ. مىسالغا، نۇرغۇن دۆلەتلەردە ھازىر پارلامېنتوسىدا بولسۇن، ئاۋام پالاتاسى مەجلىسى بولسۇن، بۇلار ھەممىسى تىلغا ئالغان بولدى ۋە بەزىلىرى قارار چىقاردى. ئامېرىكىدا بولسا ئىككى تاشقى ئىشلار مىنىستىرى بۇنى تىلغا ئالغان بولدى. بۇ يېتەرلىك ئەمەس. بۇ ئاشۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ياشاۋاتقان دۆلەتلەردە مۇشۇنداق بىر قارارنى چىقىرىشقا تېخىمۇ تىرىشىش لازىم. يەنى شەرقىي تۈركىستاندا بىر ئىرقىي قىرغىنچىلىق بار. بۇنىڭغا قارشى سىلەر تەدبىر ئېلىڭلار، بۇنى توختىتىڭلار دەپ. ئەمما توختىتىش يەتمەيدۇ. توختىتىش بىلەن بىرلىكتە بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭكى قىلمىشلىقلىرىغا قارشى جازالاندۇرۇشنىمۇ تەلەپ قىلىش لازىم. يەنى ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى ئېلىپ بارغانلارنىڭ جازاسىنىڭ شەرتلىرىنى ماۋۇ نېمە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 1948-يىلدا قوبۇل قىلغان بىر توختامنامە بار. گەرچە خىتاي ئۇ توختامنامىنىڭكى 9-ماددىغا ئىمزا قىلمىدى. ئۇ 9-ماددا ئاساسەن مۇشۇ سوتقا سۇنۇش، يەنى خىتاينى سوتقا بېرىش بىلەن مۇناسىۋەتلىك. دېمەككى، خىتاي ئاللىقاچان بۇنى ئويلىغانمۇ ياكى ئاشۇنداق شۇ ۋاقتىدىكى ئەقىل بىلەن ئاشۇنداق دېدىمۇ 1984لەردە؟ ئۇنى بىلەلمەيمەن، ئەمما ھازىر مۇشۇ خەلقئارادا مۇشۇ خىتاينى جازالاندۇرۇش جەھەتتىمۇ نۇرغۇن دۆلەتلەرگە ۋە مەجلىسلەرگە سۇنۇپ، مۇشۇ جازالاندۇرۇشنىمۇ تەلەپ قىلىش لازىم. جازالاندۇرۇشمۇ يەتمەيدۇ، تۆلەمنىمۇ تەلەپ قىلماق لازىم. يەنى شەرقىي تۈركىستانلىقلارغا بەرگەن نۇرغۇن زىيانلار بار. بۇ مەيلى بۇ لاگېردىكىلەر بولسۇن، مەيلى تۈرمىگە سولانغانلار بولسۇن، مەيلى مۇشۇ جەرياندا ۋاپات بولۇپ كەتكەنلەر بولسۇن، ئۇلارنىڭكى ئەھۋالىغا قاراپ بۇ تۆلەمنىمۇ ھېساب قىلماق لازىم. يەنى بۈگۈن بەلكى بۇنى ھەل قىلىش قىيىن بولىدۇ، ئەمما كەلگۈسىگە قارشى بۇنى قارىتا بۇنىڭ تەييارلىقىمۇ بولۇش لازىم. ھازىردىن باشلاپلا مۇھىت جەھەتتىن، ئىدىيە جەھەتتىن، ئاساس قۇرۇلۇش جەھەتتىن بۇنىڭ تەييارلىقىنىمۇ قىلىش لازىم دەپ ئويلايمەن. خوش. قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ پروگراممىمىزغا كەلگىنىڭىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئاخىرىدا ئەمدى ئۆزىڭىز قوشۇمچە دەيدىغان جامائەتكە بىر سۆزلىرىڭىز بولسا، ئۇنىمۇ ئاڭلىغان بولساق رەھمەت. خوش. مانا 2023 كىرىۋاتىدۇ. داۋانىڭ ئىككىنچى باسقۇچى قىيىن دېدۇق، مۇرەككەپ دېدۇق. بۇنىڭغا جىق كۈچ كېتىدۇ. بۇ يالغۇزلا ئىنسان كۈچى ئەمەس، ئەقىل كۈچى، بىلىم كۈچى، پۇل كۈچى دېگەندەك نۇرغۇن كۈچكە ئېھتىياج بار. نۇرغۇن كۈچلەردە بىزدە كامچىلىقلار بار. شۇڭلاشقا بۇ بەزى پائالىيەتلەرنى، بەزى بۇ سىياسىي ھەرىكەتلەرنى ئورتاق ھەرىكەت قىلىشنىڭكى ۋاقتى. مىسالغا دەيلى، بۇ ئۈرۈمچىدە ياشانغان بۇ پاجىئەدىن كېيىن ئېلىپ بارغان نامايىشلار ئورتاق بولۇشى لازىم. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن بىر كۈچى بولىدۇ. ئەمما يېقىنقى زاماندا بۇ تەشكىلاتلار كۈچلىنىپ كېتىپ بارىدۇ. يەنى تەشكىلات ئۆزى ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. يەنى بىر پائالىيەت قىلىپ، بۇ مۇئەسسەسەلىشىش دېگەندەك. شۇنىڭ بىلەن بۇ تەشكىلاتنىڭ ئارىسىندىكى بۇ ھەمكارلىقلار بۇرۇنقىدەك راھەت ئەمەس، بۇرۇنقىدەك. چۈنكى ھەممىسى ئۆزىنىڭكى قىلغان، تەشكىلاتىنىڭ قىلغان ئىشىنىڭ مۇھىملىقىنى كۆرسىتىش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. بۇ يالغۇزلا تەشكىلات ئەمەس، بەزى شەخسلەرمۇ بۇنى قىلىۋاتىدۇ. ئەسلىندە بىز نېمە ئۈچۈن تەشكىلات قۇرىمىز؟ چۈنكى چېچىلىپ تۇرغان كۈچنى بىرلەشتۈرۈش ئۈچۈن، بىر تەشكىلاتتا بىرلەشتۈرۈپ، كۈچنى تېخىمۇ كۈچلۈك ھالغا ئەكېلىش. بۇنىڭكى كۈچنى بىر يەرگە ئەكېلىشنىڭكى مەقسەت نېمە؟ داۋانى ئېلىپ بېرىش. ئەگەردە تەشكىلاتلار داۋانى ئۇنتۇپ قېلىپ، يالغۇزلا تەشكىلاتنىڭ ئارىسىدىكى رىقابەت بىلەن مەشغۇل بولۇپ كەتسە، ئۇ ۋاقتىدا داۋا قېقىلىشى مۇمكىن. چۈنكى خەلقئارا ۋەزىيەتكە تاياندۇرۇپ ياكى خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە باغلاپ تۇرۇپ، بىز كۈچ قازىنىۋاتقان بىر داۋا ئەمدى. شۇنىڭغا خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى بىلەن نۇرغۇن مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىدۇ. ئەگەردە داۋا، نېمە، خەلقئارا ۋەزىيەتتىن تۈپەيلى داۋا سۇسلىشىپ قالسا، ئۇ ۋاقتىدا تەشكىلات كۈچلۈك بولسىمۇ، نېمە، بىر نەرسىلەرنى قىلىشمۇ قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن مۇشۇ نۇرغۇن نېمىلەر، قارارنامىلەر چىقتى، ئۇنىڭدىن كېيىن بۇ قانۇنلار چىقتى. بىر قانۇنغا تايىنىپ تۇرۇپ، نۇرغۇن تەشكىلات ئىش تەقسىماتىنى قىلغىلى بولىدۇ. مىسالغا، ئامېرىكىدا چىققان بۇ ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى بار. بۇ قانۇنغا بىنائەن نۇرغۇن ئىشلار قىلغىلى بولاتتى. شۇنىڭغا تەشكىلاتلار، ھەر بىر تەشكىلات بىر ئىشنى قىلسا، ھەممىسى ئۇنىڭغا توغرا قىلىش ئەمەس، مەۋجۇت بولغان داۋانى ئېلىپ بارىدىغان پائالىيەتلەرنى بۆلۈۋېلىش. ئۇ ۋاقتىدا ئاندىن كېيىن كۈچ بىرلىكىمۇ شەكىللەنگەن بولىدۇ. بۇ مۇھىم بىر مەسىلە. 2023تە ئىنشاللا مۇشۇنداق بولار دەپ ئويلايمەن، ئەمما بۇ بىراز قىيىندەك تۇرىدۇ. شۇنىڭغا تەشكىلات لىدەرلىرى بىر يەرگە كېلىپ، بۇ مەسىلىنى ھەل قىلىش لازىم. 2018دە بۇنى ھەل قىلىشقا تىرىشقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى، يەنى ئالدىمىزدىكى ۋەزىيەت ئۆزگىرىشلەر، ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ، بۇ ئۆزگەرگەن ۋەزىيەتكە قارىتا ھەمكارلىق قىلايلى ۋە ئىش تەقسىمات قىلايلى، يەنى بەزى ئىشلارنى بىز قىلايلى، بەزىلىرىنى سىلەر قىلىڭلار دېگەندەك بۆلۈۋېلىش مەسىلىسى. بۇنىڭدىن باشقا، بۇ خەلقئارا ۋەزىيەتلەر مۇرەككەپلىشىپ كېتىپ باردى. ئەبەقە دېگەن تەشكىلاتلاردىمۇ قىيىن ئەھۋاللارمۇ بار. ئەبەقە نۇرغۇن كۈچلەر كام چالا دېگىنىمدەك. شۇنىڭغا بۇ 2023تە مۇشۇ تۇيۇقسىز ۋەقەلەرگە قارشى ياكى داۋانى داۋاملىق كۈن تەرتىپتە، خەلقئارا كۈن تەرتىپتە تۇتۇش ئۈچۈن، داۋانى بىر يۈرۈش ئېلىپ بارىدىغان مانداق بىر مېخانىزمانى شەكىللەندۈرۈش ئۈچۈن، تەشكىلاتلار تەرەپتىن تەشكىل تاپقانمۇ ياكى باشقا بىر ئۇسلۇبمۇ، يەنى مۇنداق بىر كومىتېت قۇرۇلسا، يەنى بۇ كومىتېت نېمىنى نېمە قىلىدۇ دېسە، ئومۇمىي سىياسەتنى بەلگىلەش ئۈچۈن ئۇنىڭكى مەلۇماتنى، راپورنى تەييارلاش. بۇنىڭدىن كېيىن قانداق قىلىش ۋە قايسى دۆلەتلەردە نېمە بولۇۋاتقانلىقى ھەققىدە بىراز ئىستىخبارات مەلۇماتقا ئىگە بولۇش. بۇلارنى داۋاملىق مۇشۇ تەشكىلاتنىڭكى رەئىسلىرىگە سۇنۇپ، ئۇلارنىڭكى ئىشىنى ئاسانلاندۇرۇش ئۈچۈن بەلكى بىر ئومۇمىي كومىتېت قۇرۇلۇش لازىم. ئەگەردە باشقا تەشكىلاتلار بىلەن قۇرۇلمىسا، ئەمدى مۇشۇ فۇنكسىيەلىك تەشكىلاتلار ئۆز ئالدىغا بۇنى قىلسىمۇ بولىدۇ. چۈنكى ئىشلار تېخىمۇ مۇرەككەپلىشىپ كېتىپ بارىدۇ. بىر ئادەمنىڭكى، ئىككى ئادەمنىڭكى كاللىسى يەتمەيدۇ. بۇنىڭدىن باشقا، مىسالغا، تەشكىلاتلار، نۇرغۇن تەشكىلات بار، سانىنى بىلمەيمەن. تەشكىلاتلار يەنە شۇ بىرىنچى قەدەمدىكى سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى كۆپرەك مۇشۇ پائالىيەت، يەنى سىياسەت سەۋىيەگە كېلىش لازىم. پائالىيەتچى بىلەن سىياسەتچىنىڭ ئارىسىدا پەرق بار. چۈنكى بىرسى پائالىيەت، بىرسى سىياسەت. پائالىيەت سىياسەتنىڭكى ئىجرا قىلغان شەكلى. شۇنىڭغا يۇقىرى تەرەپتە بىر سىياسەت بولۇش لازىم. بۇ سىياسەتنى بەلگىلەش ئۈچۈن تەشكىلات رەئىسلەرنىڭ ئارىسىدا بىر ھەمكارلىق بولسا ياخشى، بولالمىسىمۇ بىر-بىرسى بىلەن ئالاقىدار بولالايدىغان بەزى كاناللارنىمۇ شەكىللەندۈرۈش لازىم، يەنى بېكىتىش لازىم. ھازىرچە مېنىڭ كاللامغا كەلگەنلەر مۇشۇلار. خوش. قىممەتلىك تەكلىپ پىكىرلىرىڭىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ھەم بۇ ۋاقىت مەسىلىسى بىلەن بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرساق. قىممەتلىك ۋاقتىڭىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز قايتا-قايتا. ھەم رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىزنىڭكى قىممەتلىك دىققىتىگىمۇ رەھمەت. سەھىپىمىزنى تېخىمۇ ياخشىلاش ئۈچۈن پىكىر تەكلىپىڭلار بولسا قىزغىن قارشى ئالىمىز. قانىلىمىزغا ئەزا بولۇشنى، ھەمبەھىرلىشىشنى ئۇنتۇپ قالماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمىز. خۇشۋاق بولۇڭلار. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت.